السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی مئے ویڈیو مسلم حمل و شاہجان داؤدی ءِ البم نمبر 2 ءِ سرا ایں۔ گلیں چاروکاں، اے مکس ءِ نام ایں ساہ ءِ بدل، اے البم نمبر اے دوئینانی مکس نمبر 2 ایں۔ اشی سازندہ چو اے وڑا کہ موسیقار ظہور خان زیبی، او بینجو رسول بخش فرید، ردم استاد غنی، بشکریہ پرویز بھائی، ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر، مکسنگ اشفاق محمد حسین رضا، ریکارڈسٹ رضوان راجو، اظہار رضوی۔ گلیں چاروکاں، شاعر چو اے وڑا ہاں کہ پہلا شعر اے وڑیں کہ جلدی بیا منی جانی، زبیر مختار شاعر و گوشتہ شاہجان داؤدی ءَ۔ دومی سوت مارا یل دات و شتے، اے ڈویٹ سوتے، دوئیناں ہوری ءَ گوشتگ، عارف عزیز ئیگیں۔ سیمی سوت منا تو شموشے جنے حیران بے، خالق گل ئیگیں، گوشتہ مسلم حمل ءَ۔ چارمی سوت دل کپ و جگر پارا پارا، ارشاد پرواز ئیگیں، شاہجان داؤدی ءَ گوشتگ۔ پنچمی سوت چا شراباں ازیت، مبارک قاضی ئیگیں، مسلم ءَ گوشتگ۔ ششمی سوت من سال و دو ششم، عارف عزیز ئیگیں، شاہجان داؤدی ءَ گوشتگ۔ ہپتمی سوت منا چونیں گمے تو دا، عارف عزیز ئیگیں، مسلم حمل ءَ گوشتگ۔ ہشتمی سوت گل روز بے درمان ئیگیں، گل روزرد نوشیں و بے درمان ئیگیں، گوشتہ شاہجان داؤدی ءَ۔ آخری سوت شنکو منا یاتاں مدے، اسماعیل آصف ئیگیں و گوشتہ مسلم حمل ءَ۔ مہروان چاروکاں، اے البم ءِ نام ایں ساہ ءِ بدل و ہمشی سرا ما شمارا سرپدی دا۔ امید کناں شمارا دوست بوگ، دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ مہر۔